اے رستہ ویندا پئے وے کوٹ مٹھݨ والے پاسے تے اے ویندا پئے وے ظاہر پیر والے۔ کیئیں ڈھہ ڳئے، کیئیں الٹیج ڳئے۔ توبہ توبہ، اللہ معافی ݙیوے۔ اے خان پور والے پاسے رستہ ویندے تے اے جیڑھا ہے ظاہر پیر والے پاسے اندر شہر۔ آئی لو ظاہر پیر۔ اے اساں انٹر تھیندے پیوں اندر شہر دے وچ۔ ظاہر پیر دا دربار کیڑھا ہے؟ پچھی تے۔ یا دوستو، ظاہر پیر والے محبت دا ثبوت ݙیسو اپݨی دا، ویڈیو کوں لائک شیئر کریسو، اچھے اچھے کمنٹ ݙیسو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پیو میرا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ اے دوستو، تساں ݙیہدے پیو چوک، اے چوک اے وے، ہک ویندے وے ظاہر پیر والے پاسے رستہ تے ہک ویندے وے کوٹ مٹھݨ والے پاسے رستہ۔ اے سامݨے کوٹ مٹھݨ والے پاسے ویندے تے اے جیڑھا ظاہر پیر والے پاسے ویندے۔ تے میں ہیں ٹائم ظاہر پیر دے شہر وچ موجود ہاں، جیں کہ جے تقریباً کوئی 2 توں 3 منٹ دے بعد میں ظاہر پیر شہر دے اندر پئے ویساں۔ اڄ دا میرا جیڑھا ٹور ہا، ایں سائیڈ دو ہا، میں کہ دوستیں کوں ݙکھا گھندوں تے ڄلدے پیوں ہݨ ظاہر پیر شہر والے پاسے۔ جی دوستو، جیئیں تہاکوں آکھے میں، اے رستہ ویندا پئے وے کوٹ مٹھݨ والے پاسے تے اے ویندا پئے وے ظاہر پیر والے پاسے۔ خان پور دا علاقہ ہے ظاہر پیر، تے ٻہوں ہی خوبصورتی دا حامل ہے۔ میں تقریباً کوئی اے الٹیا پئے وے، اے کیئیں ڈھہ ڳئے، کیئیں الٹیج ڳئے۔ توبہ توبہ، اللہ معافی ݙیوے۔ بس ہائی سپیڈ اچ ہوندے۔ اے ٹرالا ہک ڈھٹھا پیا ہا، ہائی سپیڈ اچ ہوندے، ݙیندن سپیڈاں ول موڑ نہ کٹ سڳیا تے اللہ معافی ݙیوے۔ اے دوستو، شہر والے پاسے ویندا پئے، ظاہر پیر والے پاسے اندر شہر دے۔ میں پہلی دفعہ اڄ تہاکوں ݙکھیندا پیاں ظاہر پیر، انشاءاللہ اندر ݙکھیساں، شہر ݙکھیساں، اندرونی محلے ݙکھیساں، کوشش کریساں تہاکوں اڄ پوری چس چویساں ظاہر پیر دی۔ جی دوستو، اے ہک اے جیڑھا رستہ ویندا پئے وے، اے خان پور والے پاسے ویندے وے، اے اندر خان پور والے شہر اچ پئے ویندے۔ ہاں، اتھوں ہک رستہ ہے وچ، اڳوں ہے میرے خیال ہے۔ ہاں، اے ہے رستہ جیڑھا خان پور شہر دے اندر پئے ویندے۔ اے جتھاں دعا والا ایہو بݨیا کھڑے۔ اے چوک ہے، اے خان پور والے پاسے رستہ ویندے۔ تے اے جیڑھا ہے ظاہر پیر والے پاسے اندر شہر اچ۔ میں اتھوں کٹ ہے، ایک کٹ کراس کر تے نا، ایک کٹ کراس کر تے میں اے شہر والے پاسے پاندا پیاں، ظاہر پیر والے پاسے۔ اے دوستو، اساں آ ڳیوں ظاہر پیر۔ اے ݙیہدے پیو، ظاہر پیر دا ایہو لڳا کھڑے وے، آئی لو ظاہر پیر۔ اے اساں انٹر تھیندے پیوں اندر شہر دے وچ ظاہر پیر دے۔ دوستو، میں we first time آیا ایݙے، آندا تاں اونویں ہاں، لیکن ویڈیو جیڑھی ہے نا اندر شہر دی پہلے دفعہ بݨیندا پیا، فرسٹ ٹائم۔ ݙیہدے پیوں کیہو جیہا اندر۔ ماشاءاللہ لڳدا تاں خوبصورت پئے، شہر ہر خوبصورت ہوندے، اے وی ٻہوں خوبصورت ہے۔ ماشاءاللہ بھریا پئے۔ رونق ہے، گیدرنگ ہے اتھاں۔ یارا، اے تاں ٻہوں ہی خوبصورت ہے۔ بقایا دوستو، ظاہر پیر آلے محبت دا ثبوت ݙیسو اپݨی دا، ویڈیو کوں لائک شیئر کریسو، اچھے اچھے کمنٹ ݙیسو، رہنمائی کریسو میݙی، اگر کوئی غلطی کمی کوتاہی اے وی ݙسیسو، تہاکوں ویڈیو پسند آئی نہ آئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے مین روڈ ہے جیڑھا میرے خیال ہے رحیم یار خان دے پاسے ویندے۔ اے مین روڈ ہے، اے اساں اندر پاہندے پیوں مزید۔ رکشیاں آلے تاں ایئں چاتی آندن، بس اللہ معافی ݙیوے۔ ماشاءاللہ۔ بھریا ہویا علاقہ ہے، بھریا ہویا شہر ہے۔ اے تحصیل خان پور اچ آندے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اڳی تے وی ڄلدے پیوں اساں، ݙیہدوں اڳی تے کے تک کتنا پھیلیا ہویا ہے ظاہر پیر۔ ہک چھوٹا ظاہر پیر ہے جیڑھا ترنڈے والے پاسے آندے، ترنڈا محمد پناہ۔ اے وݙا ظاہر پیر ہے جیڑھا کوٹ مٹھݨ والے پاسے رستہ ویندے۔ تے ایݙوں خان پور نکل ویندے، ول اڳوں تے اقبال آباد تے رحیم یار خان۔ اے او ظاہر پیر ہے وے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اتھاں ہک دفعہ میرا موٹر سائیکل خراب تھی ڳیا، او میں بݨوایا ہم اتھاں پھر ظاہر پیر چوں۔ ہاں، اے سائیڈ تھوڑی جی چیندوں، نہیں اندر بس ڄلدوں پئے جیئں ڄلدے پیوں اندر۔ ایندا پتہ ہے بازار کتھے ہے؟ ایندا بازار دا آخر ہوسے۔ اڳی تے ڄلدوں ݙیہدوں۔ اتھوں کوئی کنوں پچھدوں بازار دا رستہ، جے بے شہر جیڑھا اندرونی بازار ہے جیڑھا ایندا، او کیڑھے پاسے ہے؟ کوئی کنوں پچھدوں اتھوں کیر، میں وی نواں کیونکہ میرا نہیں ݙٹھا ہویا کہ آپ تک کیڑھی سائیڈ تے ہے بازار ایندا۔ کوئی ہے کائنا بندہ ایہو جیہا لڳدا ایݙوں ہے جو بے بازار ایݙیں لڳدے۔ توں پچھ گھنو تے بہتر ہے۔ اے لڳا کھڑے دربار ظاہر پیر سائیں، دربار وی ہے۔ یارا ݙیہدوں ول تہاکوں ݙکھیندوں ظاہر پیر سائیں دربار۔ اسے دربار دی نسبت نال ایں شہر دا نام میرے خیال ہے ظاہر پیر ہے۔ ݙیہدوں کیڑھے پاسوں ہے ظاہر پیر دا دربار۔ بھائی جان، او بھائی، اے ظاہر پیر دا دربار کیڑھا ہے؟ پچھے تے؟ ہاں۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے، مہربانی۔ میں آکھے ول دربار دوستو ݙکھا چھوڑوں۔ جوان کنوں پچھے، اوں آکھے اے جمپ کراس کریسو، ترے چار ڳلی، اے دکاناں چھوڑ تے ڳلی آسے۔ ترے چار دکاناں چھوڑ تے ڳلی آسے، تے ڳلی دے وچ ہے۔ ݙیہدوں کیڑھا جمپ ہے اڳوں۔ آیا تاں کائنی جمپ۔ ہاں، اے جمپ لڳدے۔ ڳلی پتہ ہے ہݨ کیڑھی ہے، جمپ تاں اے تھی ڳیا۔ اتھوں پچھ گھنوں ولا دوبارہ۔ بھائی جان، اے دربار والے پاسے رستہ کیڑھا ویندے؟ دربار والے پاسے۔ کتھوں؟ اچھا۔ ساوا ڈبہ آکھے لاتھے، اے ڈبہ لاتھے، اے میرے خیال ہے ایہا ڳلی ویندی ہے دربار والے پاسے۔ السلام علیکم۔ دربار ݙیندو ہے؟ اندر دوستو میں محلے دے وچ پئے آیا۔ اوئے دربار کیڑھے پاسے؟ لڳدا ہی نہیں ہے۔ ماشاءاللہ، لڳدا ہی نہیں دربار۔ اے میرے خیال ہے دربار ہے۔ اے دوستو دربار ہے وچ چھوٹا جیہا ظاہر پیر دا دربار، جیڑھا شہر ہے ہیندے ناں توں منسوب ہے، پیر ظاہر پیر۔ میں دوستو واپس آندا پیاں، دوبارہ ݙکھاوݨا ہا، زیارت کرݨی ہئی۔ میں آکھیا چلو جیندے ناں توں منسوب ہے اے شہر ظاہر پیر، او وی ݙکھا گھنوں دربار۔ دوستو، میں واپس آندا پیاں۔ اے محلے دے اندر ہک چھوٹا جیہا دربار ظاہر پیر دا۔ دوبارہ میں آ ڳیا اݙے دے اتے۔ اے چوک ہے اتھاں کر۔ دوبارہ دوستو میں اݙے تے آ ڳیا۔ گیدرنگ تساں ݙیہدے پئے ہوسو، رش ݙیہدے پئے ہوسو۔ ہر سہولیات ہے اتھاں کر، بینک وغیرہ تھی ڳئے، سکول تھی ڳئے، ہاسپٹل تھی ڳیا، ہر شے دی سہولت ہے اتھاں۔ ماشاءاللہ بھریا ہویا شہر ہے، ٻہوں لمبا شہر ہے۔ اے علی پور کنوں وی، تحصیل علی پور کنوں وی وݙا ہے۔ اوندے کنوں وی زیادہ ایندے اچ رونق ہے۔ اے اگر اساں روڈ ایہو گھدی ویسوں تاں ایہو روڈ جیڑھا ہے، اے چاچڑیں شریف والے پل تے وی چڑھ ویسے، کوٹ مٹھݨ والے پاسے رستہ نکل ویسے۔ اڳوں ݙیہدوں۔ اتھاں میرے خیال ہے شہر مکدا پئے۔ اتھاں شہر مکدا پئے۔ بقایا دوستو، لو تھی ڳیا، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو۔ ظاہر پیر والے پارا تے وے ویڈیو کوں ایں دڑکا چھوڑیسو، بھڄا چھوڑیسو، ویڈیو کوں شیئر کر چھوڑیسو۔ میں کتھوں کر پاݨی پینا، تریہہ ٻہوں لڳی ہے۔ بقایا دوستو، لو تھی ڳیا، اللہ حافظ۔